گهٽ پتو آ، ڏي خبر ايترو يا اڃا جاڳيو پيو آهي ڇا؟ جاڳيو پيو آهيان، جڏهن به سڏ سان سڏندي ۽ ڏرت جهڙو بيٺو. هر ابوبڪر صديق اکين مان پاڻي وهائي ڪري زارو قطار اکين مان پاڻي وهائي ڪري فرمائيندو، يا رسول الله صلي الله عليه وسلم، اي الله جا رسول، اي الله جا محبوب! جرت تو مون کي چيو، ڪا رات ايندي جو توکي مون سان گڏ هجرت ڪرڻي پوندي. ان رات کان وٺي ڪري اڄ رات تائين مان جيڪو آ سو ننڊ ئي پنهنجي مٿان حرام ڪري ڇڏي آهي. تنهنجي انتظار ۾ رب ننڊ ڪونه ڪندس رات جو. جڏهن تنهنجو سڏ مبارڪ ٿيو، مون سڏ سان توکي جواب ڏنو، لبيڪ لبيڪ وسعديڪ يا رسول الله، اي الله جا رسول، الله جا محبوب، آئون ته حاضر آهيان، ڇا حڪم آ؟ ابوبڪر صديق، هاڻي توکي مون سان گڏ هجرت ڪرڻي پوندي، مڪو ڇڏڻو پوندو، مديني هلڻو پوندو. حاضي آئون حاضر آهيان. ابوبڪر صديق رسول الله صلي الله عليه وسلم سان هجرت ڪئي آ، گڏ هليو آ، پر ابوبڪر صديق جي محبت جو انداز ڏسو، ابوبڪر صديق پوڙهي جي محبت جو انداز ڏسو ته ڪهڙي طريقي سان او آقا نامدار سيد المرسلين محمد رسول الله صلي سان گڏ هجرت ٿو ڪري، ڪهڙو انداز آ. ابوبڪر صديق نبي اڪرم صلي الله عليه وسلم سان گڏ هلي پيو، پر ڪعبل جيڪو آزو سامهون وڌي وڃي پيو، ڊوڙندو وڃي ٿو. ڪعبل پاسي کان نڪري اهو ڊوڙندو وڃي ٿو، ڪعبل سڄي پاسي ڊوڙندو وڃي ٿو، ڪعبل کٻي پاسي ڊوڙندو وڃي ٿو، ڪعبل پٺي پاسي ڊوڙندو وڃي ٿو. آقا نامدار سيد المرسلين محمد رسول الله صلي الله عليه وسلم. ابوبڪر کي چيو، ابوبڪر ڏي خبر، اهو ڇا جي ڪري تون ائين پيو ڪندو هئين؟ ڪنور سڄي پاسي ڀڄيو وڃي، ڪنور کاٻي پاسي پيو ڊڪي، ڪنور ڪهڙي پاسي پيو ڊڪي؟ هي رجب جو علائقو آ، هاڻ جيڪو آ سو ايڏو ڀڄيو وڃڻ جي ڪري ٿڪجي پيو هوندي. ابوبڪر صديق عرض ڪيو، سائين قربان وڃان، مون کي رب ڪريم جي امانت رب ڪريم عطا فرمائي آ. رب جا لک احسان، رب ڪريم جا لک انعام ۽ مهربانيون جو يا الله جي الله جي امانت جيڪا منهنجي حوالي ڪئي وئي آهي، آء چوان ته ڪو دشمن متان محمد ڪريم جي مٿان حملو نه ڪري، سڄي پاسي کان حملو نه ڪري، تنهنجي ڪري ايترو پنڌ پري ڀڄي وڃان ٿو، متان دشمن هن پاسي کان هجي. وري کٻي پاسي ڀڄي وڃان ٿو، متان دشمن هن پاسي هجي. وري سامهون ڀڄي وڃان ٿو، متان دشمن هن پاسي هجي. تنهنجي ڪري چوڌاري سماع ڪندو، جاچ ڪندو ٿو وڃان، تان ته محمد ڪريم صلي الله عليه وسلم کي ڪو به نقصان نه پهچائي سگهي. صحيح سلامت هلي ڪري مديني ۾ آرام ٿي وڃي. درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. الله تبارڪ و تعالي حضور پاڪ صلي الله عليه وسلم جي مٿان جيڪا ابوبڪر صديق قرباني ڏني آ، اها رب ڪريم پاڻ ذڪر فرمائي آ، پاڻ ذڪر فرمائي فرمائي الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين ڪفروا ثاني اثنين اذ هما في الغار. جي مدد ڪئي توهان ان محمد ڪريم جي، پوء تحقيق مدد ڪئي ان جي الله ابوبڪر صديق جي ذريعي، ابوبڪر صديق جي ذريعي الله تعالي ان محمد ڪريم جي مدد ڪئي. پر. يا نه الله تعالي حضور پاڪ صلي الله عليه وسلم حضور پاڪ صلي جي هو اول خليفي ابوبڪر صديق جي تعريف انسان ڪئي آ پر خود حضور پاڪ صلي الله عليه وسلم به ابوبڪر صديق جي ساراهه ڪرڻ فرمائي آ. فرمائي انت صاحبي في الغار وصاحبي الحوض. اي ابوبڪر! جيئن تون مون سان غار ۾ وفادار هئين، اهڙي نموني سان حوض ڪوثر تي منهنجو سنگتي ۽ ساٿي ۽ مددگار حمايتي هوندين. ايڏو حضرت ابوبڪر صديق جو شان آ جو الله به ان جي تعريف ڪري. ايڏو ابوبڪر صديق جو شان آ جو رسول الله صلي الله عليه وسلم ان جي تعريف ڪرڻ فرمائي. هي ٻئي صحابي حضرت ابوبڪر صديق، حضرت عمر فاروق، انهن سان محمد ڪريم جي ته ايڏي محبت ۽ پيار هو جو هڪ دفعي رسول الله صلي الله عليه وسلم مسجد نبوي ۾ داخل ٿيا. هڪ دفعي رسول الله صلي الله عليه وسلم مسجد نبوي ۾ داخل ٿيا. کوڙ صحابي سڳورا ويٺا. حضور پاڪ صلي الله مسجد ۾ داخل ٿيا ۽ جنهن وقت ۾ به حضور پاڪ صلي الله عليه وسلم مسجد ۾ داخل ٿيندا ها ته ابوبڪر صديق، عمر سائين کان سواء ڪو به حضور پاڪ صلي الله عليه مٿو کڻي نه نهاريندا ها، چهرو کڻي نه نهاريندا ها. اي ابوبڪر صديق، عمر فاروق جيڪي حضور پاڪ صلي الله کي ڏسي ڪري ۽ مرڪڻ فرمائيندا ها. حضور پاڪ کي ڏسي ڪري مرڪڻ فرمائيندا، اي ٻئي صحابي! ۽ صرف اهي نه مرڪندا ها، پر آقا انعامدار سيد المرسلين محمد رسول الله اهو به انهن صحابين کي ڏسي ڪري مرڪڻ فرمائيندا ها. حديث شريف ثابت آهي ٿي ته ابوبڪر صديق جو جهڙي نموني سان ابوبڪر صديق عمر فاروق جي محمد ڪريم سان دلي محبت ۽ پيار هوندو هو، اهڙي نموني سان حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جو به ابوبڪر صديق عمر فاروق سان دلي پيار هوندو هو. ايڏو انصاف جي شان مٿي آ. هڪ دفعي رسول الله صلي الله عليه وسلم هيئن به فرمايو انهن شخصن جي باري ۾، انهن صحابن جي باري ۾، هڪ دفعي رسول الله صلي الله عليه واٰله وسلم ڏسندي فرمايو، هذان السمع والبصر. ابوبڪر صديق کي، عمر فاروق کي رسول الله صلي الله عليه وسلم ڏسندي ۽ هيئن فرمايو، پنهنجي زبان اطهر مان، زبان مبارڪ مان هي الفاظ نڪتا، هذا السمع والبصر. هي ٻئي منهنجي لاء ڪن ۽ اکيون آهن. هذا السمع والبصر، هي ٻئي منهنجي لاء ڪن ۽ اکيون آهن. يعني ڇا مطلب؟ يعني جي ڪنن ۽ اکين کان سواء انسان جو بدن ٻوڙو ۽ انڌو هوندو آهي. اهڙي نموني سان جيڪڏهن الله تبارڪ و تعاليٰ مان محمد ڪريم صلي الله عليه وسلم کي ابوبڪر صديق، عمر فاروق عطا نه فرمائي ها ته جيڪر منهنجي امت به حق ڏسڻ کان ٻوڙي ۽ انڌي هجي ها. نمبر ٻيو جي ڪن ۽ اکيون انسان جي بدن جي سونهن هوندي آهن، اهڙي نموني سان ابوبڪر عمر به منهنجي امت جي سونهن آهن. اهي ٻئي صحابي هن جو نبي اڪرم صلي الله عليه وسلم ان سهڻن صحابين جي لاء هيئن به حديث ۾ فرمايو، فرمائي ما من نبي الا وله وزيران من اهل السماء. ووزيران من اهل الارض فرمائي الله تبارڪ و تعالي جو به پيغمبر موڪليو آ جو به رسول موڪليو آ انهن جي لاء رب ڪريم چار وزير مقرر فرمايا ٻه وزير آسمان مان مقرر فرمايا ٻه وزير زمين مان مقرر فرمايا هر هڪ پيغمبر جي لاء پر رسول الله صلي الله عليه وسلم فرمايو. فاما وزيراي من اهل السماء فجبرائيل وميڪائيل واما وزيراي من اهل الارض فابو. سائين ڪهڙا وزير رب ڪريم توکي چونڊي ڏنا، رب ڪريم توکي مقرر ڪري ڏنا، اهي ڪهڙا وزير ها؟ فرمائي فاما وزيران من اهل السماء فجبرائيل وميڪائيل. جيڪي آسمان مان رب ڪريم مون کي وزير چونڊي ڏنا، هڪڙي جو نالو جبرائيل آ، ٻئي جو نالو ميڪائيل آ. واما وزيران من اهل الارض فابوبڪر وعمر، پر رب ڪريم جيڪي مون کي زمين مان به وزير چونڊي ڏنا، هڪڙي جو نالو ابوبڪر آ ته ٻئي جو نالو عمر آ.